أنطونيلا مدونة الموضة اللي حضرنا عسلامة، معنا اليوم. يعيشك، مرحبا مرحبا بك بك، أنطونيلا، أهلا. يعيشك عسلامة، مرحبا بك ومرحبا بكل اللي راهم يشاهدوا فينا اليوم على قناة صباح الشروق. إذا حي لإخفاء السمنة هو الموضوع اللي اخترتيه لنهار اليوم في برنامج صباح الشروق، صح؟ اكزاكتومون، اليوم خيرت ان سوجي تري انتيريسون جو تروف، اللي هو ديزاستوس اللي نقدروا نابليكيوهم كاع في نوتر ستيل فيستيمونتير في لبستنا وكاع باش نبانو بلو فين، دونك نبانو رقاق شويه على واش رانا صح. لانه كاين بزاف سيدات ربما يخافوا من عمليه التجميل، عمليه شفط وغيره، يفضلوا يبقاو على حالتهم الجسديه. اكزاكتومون، اي دو توت فاسون سي بريفيرابل نبقاو على طبيعتنا. اي كاين دي تكنيك دو توت فاسون، كل وحده لو كور تاعها الي ديفيرون، وانا نمد لهم اليوم دي تكنيك باش كل وحده الى دابت لبستها على حساب سون كور. تري بيان. فوالا، دونك عندي لا بروميير استوس اللي جو بونس كاع الناس يعرفوها سي لو فونسي. لي كولور فونسي يخبوا كاع العيوب، عندنا اون فوتو باغ اكزومبل ان حجاب، جبت دي فوتو تاع بنات يلبسوا الحجاب باسكو سي سكي ايتي دوموندي لو بلوس، دونك لي كولور فونسي هما اللي يخبوا بزاف العيوب، دونك لو بلو نوي، لو نوار، لو غري فونسي، فوالا، سيرتو لو نوار، باغ اكزومبل هنا عندنا ان غري فونسي، سي اون كولور كيف كيف اللي تخبي العيوب، عندنا اون اوتر فوتو اوسي عندنا لو مونوكروم، سيتادير تلبس لا ميم كولور من الفوق للتحت. علاش؟ لوسكون سابي نلبسو اون كولور من الفوق اي اون اوتر كولور من التحت، راح ناتيريو لاتونسيون فيغ الفوق وحده والتحت وحده، دونك يبانو لي ديفو. باغ كونتخ كي نلبسو اون توني مونوكروم، سيتادير لا ميم كولور من الفوق للتحت، ما يكونش هذاك لو كونتراست، دونك العين تركز على كاع لو كور، ما راحش تركز غير على منطقة واحدة باينة. فوالا، هنا باغ اكزومبل عندنا اون اوتر تكنيك هدرت لكم عليها ديجا، اللي هو ان مونوكروم بصح بدي تانت ديفيرونت، سيتادير باغ اكزومبل عندنا لو روز تلبسو بدي تانت ديفيرونت، اي الا تير لاتونسيون فيغ البلاصة اللي راهي حبتها تبان. هي لا ميم كولور برك درجات مختلفة. تشد لا تانت لا بلو فونسي تحطها في البلاصة اللي ما راهيش حبتها تبان، باغ اكزومبل ان روز بالك ان ديزون ان بلو باغ اكزومبل بلو فونسي تحطو في البلاصة اللي ما راهيش حبتها تبان، اي ان بلو بلو كلير تحطو في البلاصة اللي راهي حبتها تبان، اي سا كاش ديريكتومون لي ديفو. فوالا، انسويت عندنا اون اوتر تكنيك اللي هي لا فوتو اللي بعدها اللي هي الحزام الرفيع. الحزام الرفيع عندنا ديفيرون تيب دو سانتور، دونك تقدر تكون اون سانتور رقيقة كيما تقدر تكون اون سانتور خشينة كبيرة. اي بور لو تيم تاع اليوم وين نكونوا حابين نخبوا لي ديفو، نجوزو لا فوتو اللي بعدها. نشوفوا الصورة الثانية شباب. بون، هنا عندنا سي لا تكنيك تاع لي غيور، لي غيور فيرتيكال ولا اوريزونتال. انت باغ اكزومبل اليوم راك لابس لي غيور فيرتيكال، تسمى لي جو بالطول، اكزاكتومون، اي سا افين لا سيلويت، شغل تبان رقيق. الوغ كو لي غيور اوريزونتال اللي جو هكا، هذوك يبينوك سمين. فوالا. نشكر عبدو في اي بي اللي لبسني، هو اللي اختار لي هذا اللباس. فوالا تري بيان، دونك هنا اوسي عندنا اون روب افيك دي ريور يكونوا فيرتيكال، توجور سي بور افيني لا سيلويت، دونك كي تشوف من الفوق للتحت يبان الانسان طويل ورقيق. تركزي على الطول. فوالا، الطول والرقيق، فوالا. تزيد لك في الطول. اكزاكتومون، هنا اوسي عندنا لا تكنيك، فوالا، عندنا اوسي لي ريور وعندنا لا تكنيك تاع الحزام، دونك الحزام كاين بليزيور تيب تاع سانتور، كاين اللي خشن وكاين اللي رقاق. بور افيني لا سيلويت ولا باش تباني رقيقه، فوميو يلبس الواحد حزام رقيق. رقيق. Déjà, ça va marquer la taille. Et plus de ça, qui qu'on rqiq, ça va pas forcément attirer l'attention vers هذيك البلاصه. Okay. هنا par exemple عندنا حزام رقيق. Par contre, qui qu'on حزام خشين, راح تشوف directement فيه وتفيق باللي في هذيك البلاصه كاين quand même des rondeurs et tout. Belle Dalia Chih هذه. Oui, c'est vrai, tu belle Dalia Chih mais en plus blonde. Dalia Chih لابسه حجاب. Voilà. Ensuite, il faut éviter tout ce qui est tenue ample, c'est-à-dire une robe تكون واسعة et tout, c'est à éviter parce que المرأة تتخبى لداخل تولي ما يبانوش لي فورم تاعها. كي تكون لابسة الواسعة بزاف. كي تكون لابسة الواسعة بزاف، et d'où vient la technique تاع la ceinture. اوكي. Voilà. هنا عندنا la technique تاع les blazers. Les blazers, c'est une pièce سهلة، تصيبوها partout، تلبسوها partout، mais اللي عندها une structure qui permet d'affiner la taille. Parce que يكون structuré، يكون centré في la taille، هنا يكون واقف، voilà. يكون واقف في les épaules، يكون plus fin، enfin plus structuré في la taille. Donc ça permet d'affiner la taille. Et de préférence, يكون un blazer طويل. Ou foncé. لازم يكون. Voilà, de préférence foncé et de préférence aussi طويل. Parce que طويل, ça va directement cacher les hanches. Okay. Voilà. دونك هنا عندنا ان بلازور فير بلوتو. عفوا كي تلبس بلازور تقدر تلبس نيمبورت كيل كولور من التحت.
تقدر تلبس حتى الفاتح كل... لانه منذ قليل قلتي ما راكي تكون سمينه من الاحسن الغامق. فوالا انا نمد لكم دوكا بليزيور تكنيك تقدر تابليكي وحده فيهم كيما تقدر تابليكيهم كاع. ممكن انا كي نقول لك بلازير تقدر تلبس ان بلازير وتخير لا كولور اللي حبت اللي حبتها. بصح الى pardon دونك الى حبت تبان اونكور بلو فين تلبس ان بلازور وتزيد اون كولور فونسي. اوكي فوالا دونك سي درجات كيما تحب دير دير تحب تابليكي كاع لي تكنيك ولا تحب تابليكي وحده فيهم برك. دونك هنا عندنا باغ اكزومبل جوستومون ان بلازير فير سور اون توني بلونش لو بلون يبين بلي كوميم سمينه ما كي مي كي تزيد له ان بلازير ستركتوري وين يبانوا لي زيبول واقفين اي لا تاي فين ديريكتومون سا افين لا سيلويت. فوالا كاين ان اوتر بلازير بعد هذا دونك هنا سي ان بلازير غري اي جوستومون سي سور دي كولور حياديه دونك عندها لو بونتالون ديجا نوار لو نوار ديريكتومون سا افين لا سيلويت لو بلازير اي لي غري دونك راح تكون كاينه اون بيل كومبينيزون دو كولور لو بلازير سا افين اي دونك تبان ديريكتومون ان بو بلو فين كو دابيتود. Ensuite, on a les pantalons. Donc, les pantalons, il est préférable, mais si préférable, indispensable, les pantalons taille haute, les couleurs aliens. Parce que les qui utilisent un pantalon taille basse, directement la concentration de la carte à la ligne. Et nous, on a fait la concentration de la donc, qui a un pantalon taille haute, il va affiner la silhouette, il va marquer la taille. Le tour de taille, c'est l'endroit le plus rétréci, les couleurs gaffent notre corps. Donc, qui, voilà, par exemple, là, qui utilise un pantalon taille haute, directement la concentration de la taille. Et donc, c'est l'endroit le plus fin. Et donc, tu mets directement l'illusion que la personne a dit qu'elle alors que ce n'est pas le cas. Voilà. On a un pantalon taille haute et aussi on a les pantalons larges. Alors, il est même si قلت لك بلي éviter les vêtements amples اللي يكونوا كبار بزاف mais aussi il faut éviter les vêtements collants اللي يكونوا لاسقين في الكور parce que directement راح يبانوا كاع لي روندور فوالا حنا راح نروحوا فير ان تروك اللي يكون ستركتوري يكون près du corps mais ما يكونش لاصق. هنا عندنا لي بونطالون كاري ولا لي بونطالون لارج directement يخبيو فوالا surtout من التحت parce que باش نديروا هذاك ليكيليبر. Souvent, les femmes ou souvent le corps, ils se mettent les jambes le four. Voilà. Donc, voilà, un autre pantalon, ça va nous permettre de dire un équilibre. Tous les mettent du volume et le four, le volume qui donne un pantalon taille haute, donc la taille est rqiqa. Hna zadt lha la technique, tu as les rayures, qui m'a dit les rayures verticales, directement la femme a les tbent twila. Alors que quand tu bdel le pantalon, ma rach tbent twila gaa kima hak. Voilà. Ensuite, on a la technique, tu as la photo libada, les colliers. Bon, là, c'est une autre remarque. Il faut éviter les pantalons, les conos, mam jeans. Là, c'est mam jeans, c'est une tendance qui est en train de ou donc à la toilette, mais tu as regardé les bonnets, les mandoms, beaucoup de formes. Parce que là, le mam jeans, c'est un pantalon liquide slim, mais en même temps, il est ouais, donc directement, les formes liées, il va les accentuer. Ils y délhomme, ils y doivent être. Donc à éviter les mam jeans ou là, les pantalons carottes aussi qui m'a lié à l'anilepsalium, c'est des trucs à éviter les nes liant des rondeurs ou là, les liant des mafes habini khbouhom surtout dans le منطقه السفليه. Voilà. Donc بعد هذا عندنا la technique تاع l'écolier. هضرت لكم déjà là les accessoires ou سقسيتني قلت لي il a كاين des accessoires recommandés pour un type de corps ou là, un autre type de corps. قلت لك بلي lorsqu'on veut attirer l'attention vers un endroit, نلبسوا directement un accessoire كبير. Liban بزاف. هنا lorsqu'on veut ne pas attirer l'attention vers un endroit, نلبسوا un accessoire يكون رقيق وطويل parce que directement qui يكون طويل يبان le haut تاع le corps encore طويل. Par contre qui يكون le collier قصير directement ça coupe هنا. Donc ما راحش يبان le corps طويل. Donc الا حبيتي تافين تا سيلويت وتبان رقيق اكثر et طويل اكثر un collier رقيق بصح يكون طويل. Voilà. Qui m'a par exemple ce genre de collier. Et les accessoires, ils aident directement l'aime ça la tenue. L'aime, Anna pour moi, l'aime, ouais, qu'on y ait des accessoires pour tous les jours. Un collier, des boucles d'oreilles, des bagues et tout. Mais l'aime, bar qui qu'on adapte à la tenue ou à la morphologie de la personne. Voilà. Ensuite, on a les motifs. Donc les motifs, tu me diras, les couleurs, les couleurs foncées, surtout chita. Anna personnellement, je ne peux pas changer. Je du rouge, je du rose, je n'aime pas tout. Je me permets tout. Donc les nes qui m'a Anna, je n'aime pas les couleurs, je n'aime pas les motifs. Qui veut quand même cacher les rondeurs, tu n'aimes des motifs rares. Donc elle évite, par exemple, les fleurs liconokbar. Qui conokbar directement, ça attire beaucoup plus d'attention. Par contre, qui conno des motifs rares, qui m'a cassé des fleurs rares, bzef, mais benouche vraiment un motif, mais quand même c'est un motif où les clems à la tenue,
ça permet d'affiner la silhouette. تلبس ان موتيف بلا ما تزيد تبان سمين اكثر ولا بو امبورت. عندنا اون اوتر فوتو بعد هذه تاع un motif. Donc, dans ce cas-là, c'est un motif noir et blanc. Donc, déjà, le noir et le blanc, ça affine la silhouette. Et qui connaît le motif a une direction, mais d'abord, il connaît la taille. Qui m'a le motif, je le fais, ça me dit, il y a un Donc, il y a un petit peu de temps. Voilà. Qui m'a les rayures. Il y a un petit peu de temps à la rayure. Et donc, تروح في الطول. فوالا الوغ كي يكون الموتيف رايح في العرض ولا لي غيوغ رايحين في العرض ديريكتومون شغل تشوف منا تولي تبان لك لا بيرسون سمينه تشوف الحجم فوالا هذوما سي حيل سي دي زيدي بور ترومبي لوي شغل باش تخدع البصر فوالا تخدع البصر تاع الناس اللي راهم يشوفوا فيك Ensuite, on a la dernière technique, les hiya, les talons. Donc, les talons directement, beni touila et donc logiquement, beni rqiqa. Ou les gens qui aiment les talons, les talons, j'ai pris d'autres photos, les hommes, les baskets, des compensés en quelque sorte, ou la plateforme. Là, on a des talons, mais les baskets, les font des plateformes, donc ils sont alliés. فوالا فوالا كيما سو جور دو باسكيت يبانو من تحت عاليين دونك ما تبانيش باللي راكي لابسه طالون ما راحش تعيي روحك بلي طالون باسكو كاين بزاف ناس بالك ما يعرفوش يمشوا به ما يحبوش اكسيتيرا اي دونك لي باسكيت هذوما اللي يكون لا بلاتفورم تاعهم عاليه ديريكتومون تطلعي تباني طويله وتباني رقيقه اي ديريكتومون كيف كيف خدعه بصريه باش الناس يشوفوك رقيقه الوغ كو سي با الكا برافو عليك كانت هذه الخدعه البصريه والحيل اللي يمكن انه تستعملها كل سيدة من أجل أنه تبين جسم نحيف لكنه ليست خدعة بصرية تواجد أنطونيلا معنا واللي نورتنا بحضورها دائما شكرا لك نورتينا بحضورك وإطلالتك يعيشك ونطلب برك من المشاهدين يتواصلوا معنا على مواقع التواصل الاجتماعي ويقولوا لنا أشاك فوا لي سوجي لي سوجي كو سا انتيريس كوم سا نهضر لهم على واش يحبوهم برافو عليك يعطيك الصحة أنطونيلا مشاهدينا رايحين على فاصل غنائي من بعده ينضم الينا خبير تجميل سعدي للحديث عن القصات الخاصه بهذا الموسم يلا تفضلوا